ئەسسالامۇئەلەيكۇم. پۈتۈن بارلىق ئۇيغۇر ئاتىلارنىڭ بايرىمىغا مۇبارەك بولسۇن. بۈگۈن 2026-يىلى 6-ئاينىڭ 21-كۈنى. بارلىق مېھنەتكەش، قەيسەر، مەسئۇلىيەتچان ئۇيغۇر ئاتىلىرىغا ئېسىل بايرام بولسۇن. ئەلۋەتتە، بۈگۈن مەنمۇ ئاتامنى بەك سېغىندىم. ئاتام شۇنداق ئادەم. باشقىلارغا ھەۋەس ۋە ھەسەت قىلمايدىغان، شۇنداق ئاددىي. يەرگە چۈشۈپ كەتكەن ناننىڭ ئۇۋاقلىرىنى ئاۋايلاپ ئېلىپ، پۈۋلەپ ئاغزىغا سېلىپ، شۇ ئارقىلىق بىزگە ئاچلىقنىڭ نەقەدەر ئۇلۇغلۇقىدىن، ئۇنى ئىسراپ قىلماسلىقىمىزنى ئۆگىتىدىغان. ئاتام شۇنداق ئادەم. ھالالدىن تەر ئەمەس، قان ئاقسىمۇ، ھارامدىن بىر يۇتۇم سۇنى ئىچىشنى نومۇس دەپ بىلىدىغان. شۇ ئارقىلىق جان چىقسىمۇ، ھالال ياشاش كېرەكلىكىنى بىزگە ئۆگىتىدىغان. ئاتام شۇنداق ئادەم، ناھەقچىلىككە چىدىمايدىغان. تىك تۇرۇپ، قۇرۇپ كەتسە مەيلىكى، نامەردلەرگە يېلىنىپ تىزلانمايدىغان. شۇ ئارقىلىق بىزگە غۇرۇرىمىزنى قوغداشنى ئۆگىتىدىغان. ئاتام شۇنداق ئادەم. ئاپامغا قوپال تېگىپ، ۋارقىراپ-جارقىراپ دىلىغا ئازار بەرمەيدىغان. شۇ ئارقىلىق ئاياللارنى، ئاجىزلارنى ئاسراشنى، قوغداشنى ئۆگىتىدىغان ھەم ئۆگەتكەن. ئاتام شۇنداق ئېسىل ئادەم. بىكار ئولتۇرغۇچە يەرگە سىزىپ بولسىمۇ ئولتۇرۇڭلار دەيدىغان. شۇ ئارقىلىق بىكارچىلىقنىڭ، تەييار تاپلىقنىڭ ئەيىبلەر ئىچىدىكى ئەڭ ئېغىر ئەيىب ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان. شۇڭا مەن بۈگۈن ئاتامنى ئەسلەپ شېئىر يازدىم. جان ئاتا، بۇ كېچە سېغىندىم سېنى. قانداقمۇ تەسۋىرلەي ئېسىللىقىڭنى؟ ئاسمانغا قارىدىم تەلمۈرۈپ ساڭا. يۇلتۇزلار چاقنىشىپ كۆرىدىغۇ مېنى. سۆزلىدىم ئۆزەمگە ساناپ يۇلتۇزنى. چاقنىغان يۇلتۇزدۇر ئاتام ھاياتى. شۇڭا مەن ئۈمىدۋار ياشىدىم بۈگۈن. سېغىندىم ھاياتىڭ مۇساپىسىنى. ئەي ئاتا، ئاتىدىڭ دۇنيالىقىڭنى. ئۇيغۇرغا بەردىڭ سەن پۈتۈن جېنىڭنى. ئوغلۇڭمۇ تىرىشىپ كەلدىغۇ بۈگۈن، لېكىن مەن قىينالدىم دورالماي سېنى. ئاتام، ئاپام بەك ئاددىي، بەك قەيسەر، بەك ئېسىل، بەك مېھرىبان. ئۇلارنى تەرىپلىسەم، بەلكىم پۈتۈن دۇنيادىكى زاۋۇتلار ئىشلەپچىقىرىۋاتقان قەلەم-دەپتەرلەر يېتىشمەسلىكى مۇمكىن. بىراق، قەلب خاتىرەمگە سىغىدۇ. چۈنكى ئۇلارغا بولغان مېھرىمنى، ئۇلارنىڭ ئارتۇقچىلىقى ھەم مېھرىنى، بىزگە سىڭدۈرگەن ئەجرىنى ھەم ئادىمىيلىك تەربىيەسىنى تىل بىلەن تەسۋىرلەپ، قەلەم بىلەن يېزىشقا كۆپ ئاجىزمەن. ئاخىرىدا بارلىق ئاتىلارغا ئاتاپ، بىزنىڭ بىر يېقىن قېرىندىشىمىز دوختۇر ھەدىمىزنىڭ يازغان شېئىرىنى سىلەرگە تەقدىم قىلىمەن. ئەركەكنىڭ يېشى. چىداركەن ھەر ئىشتا قاتسىمۇ بېشى. ئەلەمدە ئىزتىراپ چەكسىمۇ ئىچى. تىنىمسىز ئىشلەيدۇ يازۇ ھەم قىشى. چۈشەنگىن تۆكۈلسە ئەركەكنىڭ يېشى. ھاياتتا ئەر بولۇپ ياشىماقمۇ تەس. يوللىرى گاھ راۋان، گاھ باساركەن نەس. چىدىماي بەزىدە بولۇپ قالسا مەس. چۈشەنگىن تۆكۈلسە ئەركەكنىڭ يېشى. تۇرمۇشنىڭ غەملىرى قاتار كېلەركەن، تاپقاندا بىرىنى بىرى تۈگەركەن، مۇشۇنداق غەم بىلەن ئۆمۈر كېتەركەن، چۈشەنگىن تۆكۈلسە ئەركەكنىڭ يېشى. چارچايدۇ ھاياتتىن ئۇمۇ بىر ئىنسان، كۈلكىسى ئاشكارا، غەملىرى پىنھان. قانچىلىك چارچىسا ساتمايدۇ ۋىجدان، چۈشەنگىن تۆكۈلسە ئەركەكنىڭ يېشى.